جیڑھیاں خواتین ہن نا، اے ہمیشہ مشکل وقت وچ اپݨے مرداں دا سہارا بݨدن۔ میں تہاکوں آکھساں، مشکل وقت اے چھڑا تہاݙے اتے نہیں آیا، مشکل وقت اے مرداں اتے وی آئے، انہاں اتے زیادہ پریشانی۔ عورتاں دا اونویں ہی سہہ ویندن، کمزور ہوندن۔ جیڑھے مرد شودا جنہاں نے ہمیشہ آزادی ݙٹھی ہے، خود مختار بادشاہت کیتی ہے، اڄ او شودے انہاں کوں ایویں سمجھو جیویں مرغیاں کوں پنجرے وچ ڈھک ݙیویندے۔ بے صبرے نال کوئی حاصل تاں کائنی۔ حوصلہ اے زندگی ہیوے، حوصلہ زندگی ہے تے بے حوصلہ پن اے موت ہیوے۔ تساں مرداں دا، اپݨے مرداں دا، جواناں دا حوصلہ بݨنے۔ مشکل وقت تاں نبیاں اتے وی آئے۔ تسلی ݙیکھو، میں تہاکوں سمجھیندی پئی ہاں کہ تساں اپݨے مرداں دا حوصلہ بݨنے وے۔ اپݨی ماں کوں ݙیکھو، سیدہ خدیجہ، اللہ دے نبی پریشان تھی کے آندن، بھئی اڄ میرے نال پہلی دفعہ اے کیا تھی ڳئے؟ میکوں کائیں ایویں پکڑے، کائیں جھنجھوڑے، اے میکوں کیا پڑھائے؟ اللہ دے نبی پریشان ہن، اڳوں اماں خدیجہ تسلی ݙیندن، آہدن، پریشان نہ تھیوو، کلا واللہ ما یخزیک اللہ ابدا، تہاݙا رب تہاکوں کݙاں تک تنہا نہ چھڑیسی، تہاݙا رب تہاکوں تنہا نہ چھڑیسی، تہاݙا رب تہاکوں نیچا نہ کریسی۔ اساں اپݨے مرداں کوں ایویں آکھݨے، جیلے مشکل وقت آندے نا، اساں کیا کہ جیلے انجن خراب تھیندے، مرد ٻہہ تھیندے، اوں ویلے تساں اپݨی ہمت انہاں کوں ݙیوݨی ہے کہ تساں پریشان نہ تھیوو۔ اماں خدیجہ پنج ڳالھیں، ہک تسلی نہ، پنج تسلی اللہ دے نبی کوں ݙیندی ہے۔ آہدی تہاکوں اللہ نہ چھوڑیسی، کیوں؟ تساں کݙہیں کہیں کوں روندا نہیں چھوڑا۔ تساں غریب دی مدد کریندے وے، تساں مہمان دی میزبانی کریندے وے، تساں بے روزگار کوں کما کے ݙیندے وے، لوگاں دا بھار چیندے وے، لوگاں دی مدد کریندے وے، تہاکوں اللہ کݙاں وی نیچا تے تنہا نہ کریسی۔ میں جے ایہو واقعہ تساں یاد رکھݨے وے، اے واقعہ تساں اپݨے مرداں کوں وی سݨاوݨے، عورتاں کوں سݨاوݨے، بھئی ݙیکھو، مشکل وقت جیڑھا ہے کٹ ویسی، اے ہمیشہ کیمپ وچ نہ ٻیٹھے رہسوں۔ ایہو وی ݙیکھو، انشاءاللہ اے وقت۔ وݙی ڳالھ ہے باجی دی، ٻہوں وݙی ہے، ذہن وچ رکھو۔ جی ہاں۔ اے تساں اے چیز کہ تساں مرداں دا حوصلہ بݨنے، ہمت نہیں ہارنی۔ میں ول ٻئی ہک تہاکوں ڳالھ آ، تے جیڑھا حوصلہ ہے نا، ایہا زندگی ہے۔ ہک جیڑھا بندہ ٹھیک ٹھاک ہے، اوندے دماغ وچ کوئی کیڑا ہے، کوئی مایوسی ہے، او ایویں سمجھو اپاہج وے، او کجھ نہ کر سڳسی۔ تے جیڑھا بندہ ہے بیمار، جسم بیمار ہے، لیکن دل وچ حوصلہ ہے، تو او ایویں سمجھو صحت مند کولوں اڳوں ٹر۔